اے ہے ویورز، او ڈیرہ جام عمران آفیشل، جام حنیف آفیشل۔ السلام علیکم جی، کیسے ہیں آپ؟ طبیعت سے ٹھیک ہے؟ جیسا کہ آپ جانتے ہیں، جام عمران، طاہر ظفر۔ 092۔ 092، 099۔ اے ڳن، اے چھݨکݨا آ ڳئے تیرا، اے گڈی آ ڳئی ہے۔ ہیلو ایوری ون، السلام علیکم، کیا حال ہے جی ویور؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے سارے ویور ٹھیک ہوسن۔ تاں اساں شام ریہے ہاسے نور پور منجو، نور پور منجو دوستیں کولے، انہاں نال ایسے گپ شپ، کھانا شانا کھادا تے ماشاءاللہ محفل بݨیا تھا۔ صبح صبح ساݙا پروگرام بݨ ڳئے، اساں ویندے پئے سے سدھا حاجی پور۔ حاجی پور ونڄ تے نا اتھاں ہک دربار ہے، اتھاں زیارت کریسوں۔ اساں آ کھڑے سے نور پور بھرگل والے آلی توں پاݨی آندے نا، اے ہیں نہر دے ذریعے آندے، ہیں پل دے تلوں کراس تھی۔ دوست ہن، بھائی ہن میرے بڑے۔ تے میں ڄلدے رستے وچ تعارف کرویساں تہاکوں انہاں دا۔ اساں سفر سٹارٹ کریندے پئے سے حاجی پور دا، جیڑھی تہاکوں دربار، دربار ہے۔ او خواجہ محمد، خواجہ نور محمد نارو والا۔ خواجہ نور محمد؟ نور محمد نارو والا۔ نارو والا۔ اچھا۔ ماشاءاللہ۔ پاکستان وچ لڳدن ݙو دریا۔ اچھا۔ ہک اتھیں گر حاجی پور، ٹھیک ہے۔ ہک لڳدی ہے پاک پتن۔ ٹھیک ہے۔ تاں پاک پتن تھوڑا سفر ہے۔ ٹھیک ہے۔ تاں ساݙے نال ہک قریب ہے، اساں اتھیں ڳئے تہاکوں وزٹ کر ݙیندے۔ بس ٹھیک ہے، ہیں دربار تے چلدے ہیں۔ چلو اوکے جی۔ جیپ دا ٹائر ہووے، او جیڑھے پاسے طاہر ظفر رہندے، او پاسے دی خیر ہو۔ جی وت اساں اتھوں نکل تے حاجی پور شہر چ آ ڳئے تے، تاں شہر دے وچ بالکل خواجہ نور محمد نارو والا رحمۃ اللہ شہنشاہ۔ گیٹ ہے دربار دا۔ اے صحن ہے دربار دا۔ اے سامݨے دربار ہے، اے سارا صحن ہے۔ اساں ہݨ دربار دے اندر انٹر تھی ہے۔ چھت ݙیکھو کتنا ماشاءاللہ ڈیزائننگ بݨی ہوئی ہے، بڑی خوبصورت ہے۔ اے لکڑ ہے، ٹوٹل لکڑ دی بݨی ہوئی ہے۔ اے وار اساں مزار دے اندر آ کھڑے سے۔ بہت خوبصورت ہے ماشاءاللہ۔ حضرت خواجہ نور محمد ثانی سئیں، ولد حضرت خواجہ غلام رسول سئیں، عمر مبارک 63 سال۔ اے ور خواجہ نور محمد نارو والا سئیں، اے انہاں دی مزار مبارک ہے۔ اے پھول، اے ہے وے بہشتی دروازہ۔ اے بہشتی دروازہ سال دے وچ ہک دفعہ کھلدے۔ اچھا۔ تاں تہاکوں مزید پروں ڄل تے مین پوائنٹ ݙکھیندے دا۔ چلو اوکے۔ مین جتھاں آوݨا ہوندا ہے۔ اوکے، بہشتی دروازہ جیڑھا تہاکوں اندر اساں انٹر تھی تے تہاکوں ݙکھایا سے، اے لکھیا کھڑے باب جنت۔ ݙو تالے وی لڳے کھڑے ہن۔ جیڑھی اے دری ہے نا، اے 6، 7 محرم کوں کھلدی ہے، سال اچ صرف ہک دفعہ۔ اے ماشاءاللہ کتنا خوبصورت اے کلمہ شریف لکھیا کھڑے ہن۔ اے صحن ہے، اے دری والا۔ انہیں بعد اے ہن وے حضرت نور محمد سئیں دے والد صاحب ہن وے، انہاں دی مزار مبارک ہے ماشاءاللہ۔ خواجہ نور محمد سئیں دا سارا قبیلہ، ورثاء، رشتہ دار۔ خواجہ زین العابدین چاند سئیں پوتا۔ اے ماشاءاللہ بہت خوبصورت بݨی ہوئی ہے۔ اے نی چھت ہے، اس سائیڈ اینگلو کلمہ مبارک تے کتنا ماشاءاللہ بہت خوبصورت۔ میں نظر آوے نا، سمجھو اتھاں کوئی دربار ہے، میلہ وغیرہ لازمی تھیندے۔ اے میرا پتر، کل توں آکھے میکوں چھݨکݨا گھنے، ہݨ کیا ہے؟ نہ او گھنے تھی، نہ گڈی گھنے تھی۔ ہݨ تے گڈی ہوئے۔ توں اگر چینی گڈی میں تے گھن نا، لیکن چئی ودا رہسیں، ہتھ پاتی ودا رہسیں۔ اے جل کل ودا میں کھیسوں ودا ٻیا، ہݨ کیا کروں؟ اے ویوریں دی فرمائش ہے، ہک منٹ، اے منصور بھائی، منصور بھائی آپ کراچی سے دیکھ رہے ہیں، السلام علیکم۔ آپ کی فرمائش تھی کہ عامر سے ولاگ بنائیں، میں اس کو کہہ رہا ہوں کہ آپ ولاگ بنائیں، منصور بھائی کی فرمائش ہے، لیکن یہ ولاگ نہیں بنا رہا۔ آپ خود کمنٹس کرنا، اس کو میں پڑھواؤں گا، پھر یہ خود بنائے گا۔ فرمائش ہے، وہ کہتے ہیں کہ ولاگ اس سے بنواؤ، پھر۔ گڈی گھن ݙیو میں بݨیساں۔ بھائی یہ بولے مجھے یہ گڑیا لا دو پھر میں بناؤں گا۔ اب اس کو گڑیا لے کے دے رہا ہوں، اگر اس نے پھر بھی نہ بنایا تو اس پہ فائن بنتا ہے کہ نہیں؟ اے وار تساں پچھلے ولاگ ݙٹھا ہوسی، اے میکوں چھݨکݨے دی فرمائش کیتا جس ٹائم میں سخی سرور ہم۔ اے چھݨکݨا ہی ݙیندا پیاں۔ اور ایندے بعد ایں ہݨ گڈی دی فرمائش کیتی، کو گڈی وی ݙیندا پیاں۔ منصور بھائی، اگر اس نے اس بار بھی اگر ولاگ نہ بنایا نا، اس کی خیر نہیں ہو۔ اے ڳن، اے چھݨکݨا آ ڳئے تیرا، اے گڈی آ ڳئی ہے۔ راضی؟ ہݨ اوکے۔ ولاگ بݨیسیں؟ ہر ویلے۔ اے تاں پکی ڳالھ ہے۔ پکی ڳالھ۔ اوکے۔ جے وے پا۔ میکوں کجھ جوان آلی تے گھن ݙے۔ اے ہݨ اے گڈی تے ہے یار۔ اے جوان آلی گھن ݙے یار، اللہ دا واسطہ وے۔ اڄ توں چھوہر ہے کیا ہی؟ ہاں تاں ٹھیک ہے، تیری ٻالیں آلی فرمائش ہو تو میں پوری کر ݙتی ہے نا۔ میرے ٻالیں آلی رن تے کراں کیسی چھوہر نو۔ چلو انجوائے کر۔ پر اتھوں اساں دربار چوں نکل ڳئے، اساں ہݨ آ ڳئے سے شہر، شہر چ آ ڳئے تے ہاں کیوں پریشان تھیا کھڑیں؟ تریہہ کرے جندری کر دی، جوس تے پلا گھوٹ۔ جوس پلاواں؟ ہاں۔ اے کوئی ڳالھ ہے آ۔ کزن صاحب ٻیا حکم سئیں، جوس آ ڳیا کہ ریاض پیا آوے سئیں۔ میں کدی نت لئی ہاں، مار گھتی اڄ بچا گھتی۔ بس ہݨ ٹھیک ہے۔ پر ماحول تے رہے گا اللہ دا پتہ۔ بھی دینا رابطہ کیتا جام عمران آفیشل نہیں، ٹک ٹاکر بھی ہے، یوٹیوبر بھی ہے، جام عمران آفیشل تساں سرچ کریسو تاں او ہی علاقے دے نا، اساں انہاں کانٹیکٹ کیتے سے، بھائی ہونی، شہریار ہونی، انہاں نال رابطہ کیتے نے، انہاں آکھیا آؤ، ملدے سے۔ اساں ہݨ جام عمران دو ویندے پئے سے، گپ شپ لیندوں، تہاکوں مل ویندے۔ چلے چلے۔ لٹن کھاون ولے۔ چلے چلے۔ جی ویور، تے جی میں تہاکوں آہدا پیم کہ جام عمران بھائی، انہاں نال اساں ملاقات کرݨ والے، سدھا اساں پہنچ آئے انہاں دے ڈیرے تے، ماشاءاللہ۔ اے ویورز، او ڈیرہ جام عمران آفیشل، جام حنیف آفیشل تے جام ہاؤس۔ اے ماشاءاللہ بہت اچھا ڈیرہ بݨی کھڑے، ہݨ نیو نیو بݨیا نے۔ جی ویور، تے اساں پہنچ آئے سے ہݨ ڈیرے دے اتے۔ تے بھائی ہوݨی کھڑے ہیں۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے جام حنیف صاحب، السلام علیکم بھائی جان، خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش ہو؟ خیر خیریت، تساں ٹھیک ہو سئیں؟ طبیعت سے ٹھیک؟ اللہ دے احسان بالکل ٹھیک۔ ساݙی خوش قسمتی ہے تساں مل پئے ساکوں۔ تاں ویورز، اساں اے آف کیمرہ، مطلب اساں بیٹھے سے، گپ شپ لائے سے، پاݨی شاݨی پیتے سے، بھائی ہوݨی محبت ݙتے نے۔ تاں ہݨ اے آن کیمرہ اساں نے سلام کریندے پئے۔ آف کیمرہ اصل وچ بھل ڳیا ہاں بھائی۔ جی ہاں۔ ریکارڈ نہیں سی کیتا۔ ہاں، بالکل، بالکل۔ ویڈیو یاد ہے کہ یار اساں تے ویڈیو بݨاوݨے آں۔ اساں تے آئے سے ویڈیو بݨاوݨ چ، بھائی ہوݨی آہدے پئے، اساں واقعی بھل ڳیا سے۔ آ تے اساں ٻہہ ڳئے سے، بس او گپ شپ لڳ ڳئے سے، ویڈیو نہیں بݨا سکے۔ مہربانی بھائی جان، شکریہ، thank you, ساکوں ٹائم ݙتے۔ السلام علیکم جی، کیسے ہیں آپ؟ طبیعت سے ٹھیک ہے؟ جیسا کہ آپ جانتے ہیں، جام عمران، طاہر ظفر 092۔ 092، 099۔ اس کے چینل کو سبسکرائب لازمی کریں یار، اسپیشلی جتنا بھی میرے دیکھنے والے ہیں یار، بھائی بہت دور سے آئے ہیں، پتہ نہیں کہاں کہاں سے، دریا کے اوپر آئے ہیں، دریا سے بھی اوپر، بہت سفر ہے۔ ویسے کس سائیڈ سے آئے ہیں آپ؟ جتوئی علی پور۔ وہ میرا کانٹینٹ تھوڑا اردو کا ہے نا، اس لیے میں مشکل ہے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیونکہ میری آڈینس ساری سرائیکی ہے نا۔ ہاں، بالکل۔ اساں جتوئی علی پور تے سے، ساݙی چھوٹی جئی ٹاؤن ہے، سٹی میر ہزار خان۔ ویسے ولاگ میرا نہیں ہے، لیکن بھائی کا ہے، پھر بھی میں اس سے پوچھ رہا ہوں، کیونکہ آپ لوگوں کو پتہ ہوگا نا کہ آپ ان کے ولاگ دیکھتے ہیں۔ باقی انشاءاللہ جتنا بھی مجھ سے ہوگا میں سپورٹ کروں گا انشاءاللہ۔ مہربانی، شکریہ۔ باقی کیونکہ آپ نے بہت سفر کیا ہے، سفر کر کے آئے۔ باقی یار، اسپیشلی میرے دیکھنے والے جلدی سے اس ویڈیو کے کمنٹ باکس میں لو فرام جام عمران لکھیں۔ Thank you so much. اساں جام عمران صاحب نال ملاقات کر تے ہݨ واپس نکلے ویندے سے اڳلی لوکیشن دے اتے۔ کچی کنال سائفن ہک ہیڈ ہے، مطلب اے بارشیں دا، سیلابیں دا پاݨی پل دے اتے گزر کے ایویں نکلدے سدھا۔ اساں ہݨ ہوں پوائنٹ تے ویندے پئے سے۔ اتنا ڈینجرس رستہ، پہاڑ اپݨا لڳے پن پتھر۔ او خیال سئیں، اڳوں رستہ خراب ہے۔ اللہ، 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 اللہ۔ بریک فیل تھی پئے تے تلے کھݙیاں ونڄ پئی موٹر سائیکل۔ چلو سئیں۔ اے اتھوں ویور اوں جگہ توں لہہ تے ہݨ دوبارہ ایں تلے نہر لاندے پئے سے۔ رستہ ٻہوں خراب ہے ایں پاسے۔ کینال دے ویندے پئے سے آہستہ آہستہ۔ اوکے۔ تلوں لہہ سے نہر دے وچوں ہن، اے نہر دے اتے چڑھدے پئے سے۔ اوکے جی، اوکے۔ ہاں پتر، تیرا کیا خیال ہے؟ تیکوں رسا ٻدھ چھکݨا پوسی آ؟ ہیں؟ کیا ہے؟ کیا ہے؟ او کرین کھڑی ہے، بندہ چھک آواں، تیکوں رسا پا چھک لو۔ چڑھ گئے، روسی چڑھے تاں۔ ہاں، چل، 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 چل۔ سردار صاحب، گاݙی اپݨی کیتی ہے، واہ جی واہ۔ او بےعزتی، او بےعزتی۔ جو تیݙی اپݨی ہے، او تاں بڑے دفعے تھی، او دفعے تھی۔ کرین دے ذریعے پتھر بھر بھر تے، واؤ، مٹی بھریندی میں ݙٹھی ہے کرین نال ویور، لیکن پتھر چٻدے میں کہیں ݙٹھے جو۔ اے اتھوں ٹرالیاں جیڑھے بھریندے کھڑن، بھر بھر تے ایں جگہ تے سٹیندے کھڑن۔ اے ویور، اے جیڑھے سامݨے نہر دے پئے نا، اے جیڑھا کم تھیندا پیا ڈی جی کینال ہے، اے فلڈ ہے نا، فلڈ ہݨ۔ اے 2024 دے وچ پاݨی شاݨی آئے، ہوندی وجہ کولوں سارا سسٹم خراب تھی۔ کیا فرمیندے پیا ہوئے؟ اللہ دا کرم ہے، سارا ٹھیکہ آپ کی دکھا۔ او کرین ہی تہاݙی ہے، او چوکو کے دفعے تھی، ہݨ ٹھیکہ ہی تساں ٹھیکے تے ݙسیندے پئے، ٹھیکہ تہاݙا اپݨا ہے۔ اوں تے برباد کر ݙتے۔ آ چڑھ کوٹیش نے آپ، اللہ دا بندہ۔ اے میݙی ہے، میں بھل ڳیا ہم، او پرائی ہے۔ ہاں، پرائی ہے۔ نہ چڑھ کوٹیش نے آ۔ نہیں، کوئی کملی بلا آئی، میری ڳچی پئے ڳئی۔ بغیر شیشے دے کیویں چلیندے؟ ڈرائیور تے کو آہدا ہم کرین دا سکوٹر چھٹی۔ اچھا۔ اے کت واسطے ہوندے؟ ایکوں ٻک ڳیا جلے ڈان پئی ڳیا۔ نکلا، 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 کوٹیش نے نکلا۔ اندھا پئی بندہ، اندھا پئی۔ ایݙو آ ڳئی، ایݙو لے، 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 لے۔ اچھا ویور، میں ویڈیو دے سٹارٹ تے تہاکوں ݙسیندا پیا ہم کہ جیڑھے میرے نال دوست ہن، میں کہ انٹروڈکشن میں رستے ویندے کریساں، تہاکوں ݙسیساں کہ میرے نال دوست کون ہن۔ اے جناب ساݙے وݙے بھائی ملک نازک جویا صاحب، اے بھائی ملک شہر یار واگا صاحب، اے جیڑھا اے چھوٹا کھڑے، اے ملک چاند کمال جویا صاحب، اے انہاں دے بیٹے ہن ماشاءاللہ۔ ماشاءاللہ فرینکلی ساݙے نال انہاں دی گپ شپ ہے، وݙے بھائی وی ہن، دوست وی ہن، ساݙے نال مطلب ہے as a brother, as a friend. میݙے نال ودن، ولاگ شلاگ بݨویندے ودن، انہاں دی کمال مہربانی، محبت ݙتے نے، ساکوں عزت بخشے نے۔ اساں انہاں دے تہہ دل توں مشکور ہوں جناب، بہت بہت شکریہ، thank you. ماشاءاللہ میں انہاں کوں سیلوٹ پیش کرینداں کہ اتھاں کے جنہاں کم کریندے۔ کیا حال ہے انکل، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہو سئیں؟ گرمی تے کائنی؟ گرمی ہے؟ اللہ وارث ہے، کوئی مسئلہ کائنی۔ جی پتر، تیکوں کیا نٹ بھی کاڑے؟ میں نہیں کم کر سڳدا، مقصد ہے۔ اچھا۔ ٹھیکہ آپ کیتے دے جا۔ پیسے؟ ہاں بالکل، ݙیوݨ والی اللہ دی ذات ہے۔ اچھا، اے گنگا ہے ویور، میں آکھیم صحیح الاوݨ والا، لیکن اے تھوڑا جیہا گنگا ہے، زبان کرے، الا نہیں سڳدا۔ توں کیا سمجھے؟ جتھاں ویندیں بے عزتی کروائی ودیں یار، ہݨ کوئی تیرا طریقہ ہے بھلا؟ توں کیا سمجھے ودا وے، میں صرف ڈرائیور ہاں۔ چھوڑ سوت، نہ نک، اللہ دا نام من، کیا آکھسن او مہمان آئے ودن، جتھاں ویندیں پڳ ٻدھ شروع تھی ویندی۔ واہ پاگلا، جیویں میں ہوواں مذاق۔ توں ہئی مذاق، توں چھوڑ ݙے بش رکھ، تیری مہربانی۔ میرے کنے نہیں تھی۔ نہ ذلیل کر یار، نہ ذلیل کر۔ کیا ہے؟ ہݨ جیل دی تیری۔ پر میں زوم کر تے ݙکھیندا کھڑا، ایک کرین اتھاں کے چلدی کھڑی، مٹی پیندی کھڑی ٹریکٹر دے اندر، مٹی پا پا تے یعنی کہ جتھاں کے ضرورت ہے اتھاں ہی سٹیندے کھڑے۔ سوترے پاݨی شاݨی کیویں پلر ٻدھیندے پن؟ اے سوترے ادھر نا، اے پاݨی پہلے چھت دے مل کر پلر ٻدھے نے، تاں ہݨ اے پاݨی پتہ نہیں بارشیں دی وجہ کولوں آ ڳئے یا پاݨی پہلے دا کھڑا۔ اے ہݨ زمین دے اندر ݙیکھ، پلر ساری سیٹنگ کیتی کھڑن، سارے ڄال ٻدھی کھڑن اوں جگہ تے۔ بس ہک انہاں دی اپݨی ترتیب ہے جیاں بݨیندے پئے۔ او جیڑھی سامݨے ہے نا کچی کینال، اوندا جیڑھا پاݨی ہے، اے ہی پاݨی دے تلوں گزردے، اور جیڑھے اے ڈی جی کینال گزردی پئی ہے نا، اے ڈی جی کینال والا پاݨی وی ہیندے تلوں ٹپدے۔ اور جس ٹائم فلڈ ہوندے نا، فلڈ والا پاݨی کیونکہ بہت زیادہ ہوندے، اور جس ٹائم ایویں ہوسی نا، اے ایویں پاݨی، او ہن ݙوہیں نہراں توں اتوں گزر تے مطلب ایویں نکلدے ایں سائیڈ توں۔ کوہ سلیمان والا پاݨی، کوہ سلطان والا مطلب ہے، او فلڈ ہوندے، کیونکہ پاݨی بہت زیادہ ہوندے نا، ہن ݙوہیں نہراں توں اتوں کراس تھیندے، مطلب فلڈ دی شکل وچ اتوں اتوں گزر ویندے انہاں کولوں۔ جان کیا فرمیندے پیا ہوئے تھیں؟ تاں فی الحال حالی میں انہاں دے اتوں گزردا ودا۔ تساں جہاز والی کار اتر ویسو اتھوں۔ او خیر ہے، سوتر کیݙے وت؟ اوسے تاں یار، اتے چل تے میں اللہ دا بندہ، اوسے تے تیکوں چس ویندا والا۔ اے او اتے کیݙے، نہ کوئی اڈھا ہے، نہ ٻنا ہے، نہ کوئی اتے۔ اے اتے چڑھ تے ویڈیو بݨیسوں نا اتھے ساری۔ ہاں۔ بڑی کمال ہوسی، تاں ساری لوکیشن آ ویسی، آ تے۔ تاں ہݨ اتے کھڑ تے تہاکوں میں لوکیشن ݙکھاواں، ݙیکھو کتنا ماشاءاللہ خوبصورت لڳدی پئی، ساری مشینری ہک جگہ تے جمع تھئی۔ زوم کر تے ݙکھاواں، اے ملک شہر یار بھائی تے ادھا نازک بھرا او سامݨے او کھڑے ہوئے کرین دے نال۔ زوم کیتی کھڑا، ہݨ ݙیکھو، ہݨ تہاکوں بالکل کلیئر نظر آندی پئی ہوسی۔ ساری مشینری، سارے کم شم تھیندے پئن۔ وہاں سے پانی دیکھو، وہاں سے پانی کیویں بھڄدا آ رہا ہے۔ جی بھیا۔ پانی بھڄدا آندا ہے وہاں سے۔ اوکے، کیا فرمائے وے؟ میں اردو میں ولاگ بناتا رہتا ہوں۔ ہاں، ہاں، تم اردو میں بناؤ۔ منصور بھائی تیرا ولاگ ذرا ݙیکھسی نا، اونکوں اردو سمجھ آندی، سرائیکی سمجھ آندی، سرائیکی والے سمجھ نہیں، تو اردو وچ ڳالھ کیتا کر تاکہ منصور بھائی کراچی چ ٻہہ تے نا اپݨے دوستاں نال ویڈیو ساݙی ݙیہدے، اونکوں مزہ تے آوے، سمجھ تے آوے۔ منصور بھائی، میں نے اس کو بولا کہ اردو میں آپ ولاگ بنائیں، اردو میں بات کریں تاکہ منصور بھائی کو سمجھ آ جائے۔ بھلا جیویں کیویں آوسی میں بولتا رہوں گا۔ Okay, okay. او مثال کیویں ساݙی سرائیکی دی، سکھر دی کتی بکھر کوں بھونکے۔ توں ہݨ کتھوں دا کتھاں آیا ودیں۔ اے ویور، اے میرے ملک نازک صاحب دا بھائی ہن جیڑھے میرے، انہیں دا اے بیٹا ہے۔ تاں انہیں کوں شوق ہے تے میں وی یوٹیوب چینل بݨیندا۔ میں آکھیا نو ٹینشن، اساں کوئی یوٹیوب چینل بݨاوݨے سے، اپݨا روز دی ویڈیو بݨا، روز دا مطلب ولاگنگ کر۔ اساں جیویں لور مریندے تے میں چلو توں ماریا کر۔ اے بھیا کوں بڑا شوق ہے، میں آکھیا تیرا شوق پورا کرݨا، اے کوئی ڳالھ ہے؟ اچھا، ساݙے ہوندے بھرا کوں ٹینشن۔ جان بھائی، ساݙے ہوندے ٹینشن نہ گھن توں، اساں ودے ہیں نا۔ ہاں، نو ٹینشن، ایزی تھی ونڄ۔ پورا جوانی مایا اگر جو دعا کو جاؤ گے آپ بھی۔ کیا دعا کیا ہو بھائی؟ ایک وہ نہیں ہوندی کالوݨ کالا۔ اچھا۔ سڑ ڳئی ہوئی ہو سیک کھا کے۔ اے ٻہوں اچی ݙیندا رہی۔ تو جلو میں نا ہݨ تھک پئے۔ کیویں؟ چاند توں تھکی؟ تھک پئے تے گرمی ہے۔ اڄ جل جل جل۔ چلے۔ جلو نا۔ جلو تاں جلدے پئے سے۔ اوکے، چلو۔ پھر اساں تھک پئے سے، گرمی شدید تھی ڳئی، اساں ہݨ واپس نکلے ویندے سے۔ بھائی وی تھک پئے ساݙے نال ودے دھپ تے۔ تے انہاں دی مہربانی ہے، چلو ساݙے نال ولاگ شلاگ بݨویندے ودن، کمال مہربانی ہے۔ لیکن دھپ وی شدید ہے، اتنا ہے کہ کھڑا نہیں ہوندا۔ ہݨ بند کیتی کھڑے نے، اے ٹرالی لوڈ تھیسی تے ساکوں رستہ ݙیسن۔ لیکن اے نکلی چلو، ہوں کوں آکھ دوں چا۔ ہاں ویور، اساں اتھوں نکل کے آ ڳئے سے بھائی دے ڈیرے تے۔ ہیلو کزن، سݨا ݙے یار، تھکا ٻیٹھیں؟ جی واہ، تاں اساں پئے سے تھک، اساں ہݨ لمبے تھئے پئے سے، ریڑھے پئے سے، نندر کیتی پئے سے۔ ایݙے سوتر اتھاں ستا پئے سامݨے۔ ٹھنڈا کے سکون ماحول ہے، ایزی تھی تے ستے پئے سے۔ تاں امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہو تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تاں ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔